السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ سفر کریندے پئے ہیں واپسی دا، تے نال نال تہاکوں راجدھانی دی کہانی وی ݙسیندے ہیں۔ دوستو، راجدھانی دی کہانی جو میں تہاکوں سویرے ݙسیا ہن، مدعے ݙو ترے ہن۔ ہݨ جیڑھا ہے انہاں دے وچ اپڈیٹ اے ہے کہ اڄ کوٹ مٹھݨ دے وچ سرائیکی تنظیماں نے دھرنا ݙتے خواجہ غلام فرید کوریجہ دی قیادت دے وچ۔ سرائیکی لوک سانجھ، سرائیکستان قومی کونسل، سرائیکستان قومی اتحاد، ٻیاں ٻہوں ساریاں سرائیکی تنظیماں ہن۔ سرائیکی وسیب دے ہر علاقے وچوں، ہر ضلعے وچوں لوگ اتھاں پہنچن۔ اسلام آباد توں گھن کے کراچی تک، ول ڈیرہ اسماعیل خان توں گھن کے رحیم یار خان تک، ملتان، بہاولپور، رحیم یار خان، راجن پور، دیرہ غازی خان، لیہ، بکھر، جاہ جاہ دے لوگ اتھاں پہنچن، انہاں نے دھرنا ݙتے۔ ایں موقع دے اتے خاص طور دے اتے اعلان کوٹ مٹھݨ دے ناں نال ہک اعلامیہ وی جاری کیتا ڳئے، جیندے مطابق ایں دھرنے دا مقصد سرائیکی قومی سنڄاݨ دا ودھارا، خاص کر تے وسیب وچ ودھدے ہوئے پنجابی ݙڈھپ دی ݙک ٹھل کرݨ ہا۔ اعلامیے موجب اے ݙڈھپ ہݨ چھڑا وسیب دے وسائل کھسݨ تئیں نئیں ریہا، بھل ساݙی موہری سنڄاݨ تے سرائیکی کلچرل ورثے دے سب توں وݙے وسیلے پیر فریدݨ سئیں تئیں آ پڄے۔ اے دھرنا ایں سچ کوں ہک واری ول جتاوݨ لو تھئے جو سرائیکی وسیب تے خواجہ فرید ہکو سویں ہن۔ سرائیکی وسیب تے خواجہ فرید ہکو سویں ہن۔ پیر فرید دی شاعری وچ روہ، روہی، تھل، دمان تے راوا ٻولیندن۔ انہیں دے کافیاں وچ اپݨی بھوئیں تے دھرتی نال سانگا پریم دا روپ گھندے۔ دھرنے دے شرکاء ہک زبان تھی کے خواجہ غلام فرید دیاں کافیاں پڑھیاں تے اپݨے وسیب دے قومی مزاحمتی شاعر دا اے سبق جو اپݨی نگری آپ وسا توں پٹ انگریزی تھاݨے۔ شرکاء موجب سرائیکی صوبے دا قیام ہی سرائیکی زبان دی ریاستی شناخت تے سرائیکی وسیب دی جیا جون زمین، رکھوک تے کلچر دا ضامن ہے، وسیب دے دردیں دا درمان ہے۔ سوجھواݨاں اڄوکے پنجاب دی پاسوں تھیوݨ آلے ݙڈھپ، وسیبی زمینیں تے قبضے، زہر بھریاں نہراں بݨاوݨ دیاں حکومتی سکیماں دی ݙک ٹھل کیتے راہ سیترݨ دا وعدہ کیتے اتے اے قرارداداں پاس کیتونے۔ ایں دھرنے دے شرکاء سرائیکی قومی شاعر خواجہ غلام فرید دی درگاہ تے سرکاری آپریشن راہیں بے حرمتی اتے ورلڈ پنجابی کانفرنس سینیٹ اچ پیش تھیوݨ آلے سرائیکی صوبہ دے بل توں توجہ ہٹاوݨ دے کیتے ہے۔ دربار فرید تے پنجابی کانفرنس کرݨ سرائیکی وسیب دی ہزاراں سالہ تہذیب دا مذاق اݙاوݨ ہے۔ ایندی شدید مذمت کریندے ہیں۔ پلاک دی طرفوں پیر فریدݨ کوں پنجابی شاعر آکھݨ تے کتاباں لکھݨ دی شدید مذمت کریندے ہیں۔ اے سب کتاباں فوری طور تے ضبط کیتیاں ونڄن تے خواجہ فرید دی درگاہ دا ناں وی وٹاوݨ دی سازش بند کیتی ونڄے۔ خواجہ فرید دی روہی، چولستان اچ نہراں کڈھݨ تے زمینیں دی لٹ پٹ ختم کیتی ونڄے۔ سرائیکی وسیب دے رکھوک تے زمینیں دی الاٹمنٹ ناجائز ہے تے وسیب دشمن پراجیکٹس کوں بند کیتا ونڄے۔ چولستان تے مقامی چولستانیں دا موہری حق منیا ونڄے۔ سرائیکی صوبے دے قیام دی خاطر سینیٹ دی قانون تے انصاف دی کمیٹی وچ جمع شدہ بل کوں کہیں دیر متوں ووٹنگ کیتے ایوان اچ پیش کیتا ونڄے۔ جنوبی پنجاب سیکرٹریٹ جنوبی پنجاب سیکرٹریٹ، خاص طور تے، ہک منٹ دوستو، تھوڑا جیہا رستہ بھل آئے ہیں، ایویں میرے نال آسرا کریسو، ول تہاکوں جیڑھا ٻیاں قرارداداں ہن، انہیں قرارداداں ݙسیندے ݙسیندے رستہ جیڑھا ہے میں صحیح نہیں گھدا۔ اے ہک واری بعد تھوڑا جیہا۔ ہک رستہ، اڳلا رستہ ونڄݨا ہاسے، ہک رستہ ٻیا گھن کے تے سدھا رستہ تھی ونڄوں۔ ول تہاکوں پوریاں قرارداداں جیڑھیاں ہن ݙسیندے ویسوں۔ اے آ ڳئے ہیں سدھے رستے تے۔ جنوبی پنجاب سیکرٹریٹ کوں بند کرݨ دی سازش مکائی ونڄے تے صوبائی فنانس ایوارڈ دے ذریعے آبادی تے محرومی دے فارمولے دے تحت بجٹ مختص کیتا ونڄے۔ حکومت دامان وچ ودھدے کینسر دی وجوہات کیتے کمیشن بݨاوے اتے ایندی ݙک ٹھل کیتے اقدامات کرے۔ راجن پور وچ خواجہ فرید یونیورسٹی دے ناں وٹاوݨ دی سازش بند کیتی ونڄے تے ایندی فوری تعمیر کیتے فنڈز ریلیز کیتے ونڄن۔ رحیم یار خان وچ وسیب وچ سرائیکی کوں پرائمری ایجوکیشن the medium بݨایا ونڄے۔ سرائیکی صوبے دے قیام تک سرائیکی عوام تے پلاک تے اوقاف دے تمام ریکارڈ کوں کولوں انکاری ہن۔ دھرنے دے شرکاء نون لیگ حکومت دیاں وسیب کش پالیسیاں دی شدید مذمت کیتی۔ انہاں دا آکھݨ ہا نون لیگ سرائیکی صوبے دی راہ وچ رکاوٹ بݨ چکی ہے تے سرائیکی صوبے کیتے اپݨے پرامن جدوجہد جاری رکھیسن تے نون لیگ دی جیڑھی اے سازش ہے، ایکوں کہیں صورت وچ کامیاب نہ تھیوݨ ݙیسن۔ شرکاء دا آکھݨ ہا جو اساں وسیب وچ وسدے پنجابی اتے ٻنہیں زبانیں ٻولݨ آلیں دا آدر کریندے ہیں تے انہیں کوں دعوت ݙیندے ہیں جو وسیب دے محرومیں دا تدارک کیتے رل کے سرائیکی صوبے دے قیام کیتے کٹھے کم کروں۔ ساکوں پک ہے جو سرائیکی صوبہ دے ٹھہیجݨ نال پاکستان دی سلامتی ودھسی، وفاق تے پارلیمانی جمہوریت تکڑے تھیسن۔ اے ہئی سئیں اڄ اعلان کوٹ مٹھݨ، سرائیکیاں دا اڄ اتھاں کٹھ ہا، اچھے خاصے لوگ ایں موقع تے شریک تھئن، انہاں نے اپݨی آواز بلند کیتی ہے۔ تے ݙوجھے پاسے جیڑھی ہݨ خبر ہے، او انٹرسٹنگ خبر جیڑھی ہے، او اے ہے جو او اڄ پاکستان تحریک انصاف دے بانی چیئرمین عمران خان صاحب صوبہ خیبر پختونخوا دی پی ٹی I دی صدارت علی امین گنڈا پور کولوں گھن کے جنید اکبر خان کوں ݙے ݙتی ہے تے پنجاب دے وچ پارٹی کوں منظم کرݨ دی ذمہ واری جیڑھی ہے او وی عالیہ حمزہ کوں ݙے ݙتی ڳئی ہے۔ اے ہک نویں اپڈیٹ ہے جیڑھی میں تہاکوں ݙے چھوڑاں۔ ایں توں علاوہ مذاکرات دی ڳالھ وی اے ہے کہ اڄ سلمان اکرم راجہ نے میڈیا نال گفتگو کیتی ہے۔ انہاں نے وی ایہو آکھیا کہ جیڑھا 28 جنوری کوں اجلاس ہوسی، اوندے وچ پاکستان تحریک انصاف شریک نہ تھیسی، کیونکہ پی ٹی I دے چیئرمین اعلان کر چکن، حکومت وعدے موجب کمیشن دا اعلان نہیں کیتا، ایں ڳالھوں کہیں صورت وچ وی پی ٹی I ایں اجلاس دا حصہ نہ بݨسی۔ اے ہے جناب عالی اڄ دی راجدھانی دی کہاݨی۔ باقی اپڈیٹ تہاکوں ݙیسوں سبھائیں۔ تے ویندے ویندے میں تہاݙے کولوں گھنساں اجازتاں۔ ویندے ویندے تہاکوں نال اے وی صلاح ݙتی ونڄاں کہ میرا جیڑھا چینل ہے، اے سبسکرائب کر چھوڑو، لائک کر چھوڑو، کمنٹ وی کر چھوڑو ایں ویڈیو دے اتے، ایں ولاگ دے اتے۔ تے نال نال فیس بک تے اگر تساں میکوں ݙیہدے ٻیٹھے ہو تے فیس بک دے اتے وی لائک the option we موجود ہے، کمنٹ دا آپشن we موجود ہے تے شیئر کرݨ دا آپشن we موجود ہے۔ ایویں ہی ٹویٹر تے اگر تساں پہنچ ڳئے ہو، رسائی ہے تہاݙی، VPN چلدا پئے، تاں تساں ٹویٹر تے وی ایکوں ری پوسٹ کر سڳدے ہو، کمنٹ وی کر سڳدے ہو تے لائک we کر سڳدے ہو۔ اڳلے ولاگ تک میکوں ݙیو اجازتاں، رب سوہݨے دے حوالے۔